ایک 1.5 مہینے تو ایک مسئلہ چلتا ہے ڈسٹرکٹ ہری پور۔ یہ مسئلہ پہلے شاید ہی کرے ہویا ہوئے کہ مسیتیں تالا لگیا ہوئے۔ آج 1.5 مہینے تو بعد پہلے اسانی مسجد تالا لگیا گیا انتظامیہ کی طرفوں۔ اسی کمشنر صاحب کو گئے ہیں، انہاں اساں ہے جی تسی ڈی سی صاحب نال رابطہ کرو۔ ڈی سی صاحب کو گئے ہیں اسی وقت پورا، ڈی سی صاحب اساں ہے جی 1-2 دن ماں دو میں تساں اس کا مسئلے دا مکمل حل کرساں۔ اس تو بعد 2 دن تو بعد اسی جدوں ڈی سی صاحب کو دوبارہ گئے ہیں، انہاں ہے جی کمیٹی بنا سٹی اساں۔ وہ کمیٹی کو اسی گئے ہیں، کمیٹی اساں آتی جی تسی 1000 بھی نہ دو، تسی تلے بند کر سٹو، جڑا تلے بیسمنٹ تساں بڑھایا دے تے تسی مجلس بھی پروگرام بھی اپنا کوئی نہ کراسو تے اسی تساں دی مسیتیں کھول سٹنے۔ کیا اسی آئے نے پاکستان دے جڑے برابر دے حقوق دوئے شہری حاصل نے اساں نہیں حاصل، یا اسی غیر مسلم تسلیم کیتے جلنے تھے؟ ایک فرد واحد دے آخنے دے اساں دی مسجد دا تالا لایا گیا۔ جیسا کہ اساں کول جڑی ویلج کونسل دے جڑے اساں دی ویلج دا ناظم ہے، ناظم رزمت خان، اس بھی اساں تحریر ریٹن دیتا ہے کہ جی تساں اجازت ہے اساں کول مسجد جڑی پروس وچ مسجد ملا موڑا مسجد گلزار مدینہ مولانا نوید صاحب بھی اساں ریٹن نہیں دیتا ہے، بیڑی جامع مسجد والے صاحب جامع مسجد غوثیہ بھی اساں ریٹن نہیں لکھ کے دیتا ہے جی تسی مسجد بڑھا سکتے ہو۔ فرد فائد انیس الرحمان دے آخنے تے ڈی سی ہری پور، اے سی فراز، ڈی ایس پی غفور خان، ایس ایچ او سرائے سالہ نے مسجد ساری بند کی تھی۔ اسی 1.5 مہینے تو لالی پاپ انہاں دے وچ پہ گزارنے ہیں۔ آج اسی اپنے لائے عمل دی مشاورت کرساں، آغا وحید صاحب اساں دی قیادت کرسوں، کمیٹی وچ بھی اسی آغا وحید صاحب دا 2 واری اساں نہ کیتا ہے، انہاں نہیں پایا۔ اساں آغا صاحب جو بھی حکم دے سن اسی اس کی تعمیل کرساں، تسی سارے تعمیل کرسو نا۔ نمائندگان ہیں، بانیان مجالس ہیں اور جلوس کے بانیان جو ہیں وہ تشریف لائے ہیں، وہ اپنی اپنی رائے دیں گے، اس کے بعد اپنا ہم لائے عمل اختیار کریں گے۔ اب میں دعوت دیتا ہوں جناب صاحب حسین شاہ کو جو کہ میرے نوٹوں سے یہ گل آئی ہے یارا کہ چاول 2 قسم دے ہوندے نے، ایک میٹھے تے ایک مرچاں والے۔ یارا بھڑی باڑی بھی 2 قسم دے شیعہ نے، جڑے پرانے شیعہ نے وہ میٹھے چاول نے سکھلے کھادے جلدے نے، اور جڑے نویں شیعہ آئے نے یہ مرچاں والے چاول نے، انہاں جے گراہ پاؤ تو وہ منہ سڑدا ہے۔ لہٰذا میں اپنے بھراواں سمیت میرے والد صاحب بھی بیٹھے دے نے، انشاءاللہ یہ ارادہ رکھنا کہ جتنا بھی ساڈا مطلب جو کچھ بھی ہے وہ تعاون ہے شانی شاہ نال، اسی ایک ہی ہاں، علیحدہ علیحدہ بالکل نہ۔ یہ کان کھول کے سن کے نو جیندے موئے اسی کھجائیاں ساڑا ایک خون ہے، تے انشاءاللہ اسی ہر کمے برابر ہاں۔ ساڑی آجزی تو ساڑی خاموشی تو نجائز فائدہ نہ اٹھایا جلے، نہ حکومت اٹھاوے اور نہ ہی گرہ دے لوگ اٹھاؤں، جے لے اسی تب کھلتی ہیں پھر نسرہ اکھاؤ جلسی دیں۔ بڑی وچ ہویا ہے، یہ پاکستان دی تاریخ دا تقریباً پہلا واقعہ ہے، تو جڑا یہ ظاہر کردا ہے کہ شیعہ جڑے نے وہ قانونی حقوق پاکستان وچ نہیں رکھتے ہیں، جبکہ کسی بھی اگر تسی غیر مسلم اقلیت بھی دیکھ کے نو تو وہ بھی پاکستان دے آئین دے مطابق اپنے جڑے بھی انہاں دے عبادتی رسومات نے انہاں دی ادائیگیاں سے کیا پاکستان میں چرچ اور مندر نہیں بن رہے نے اور حکومتی سرپرستی وچ، لیکن صرف شیعہ ہوتے ہی کیوں پریشر کیتا جا رہا ہے؟ یہ ایک عالمی سازش کے تحت، استعماری سازش کے تحت شیعہ زیادہ دبایا جا رہا ہے تاکہ وہ اثرات جڑے بین الاقوامی تشیع دے نے وہ نہ ہون، اور اس کے نال کچھ ساڑیاں بھی خامیاں اور کوتاہیاں نے کہ اساں بھی کچھ ایسے افراد اور ایسی تربیت پائیے کہ اساں پاکستان میں جینے دے او حقوق جڑے ساڑے نے انہاں ہوتے اساں کسی نہیں دسیا گیا ہے کہ ساڑے بھی کوئی رائٹ نے۔ اساں ایک مظلوم قوم ہی ہر وقت باور کرایا گیا ہے، اور اسی چونکہ ایک امام مظلوم دا عزادار ضرور وہاں، لیکن اس نے اساں ایک درس بھی دیتا ہے
کہ مظلومیت جس ویلے حق و باطل دا مارکا آوے تے ڈٹ جوینا بھی امام حسین علیہ السلام دا کربلا وچ ایک درس ہے۔ تو چونکہ ایک اسلام ہے اور اسلام دی خاطر اکثریت و اقلیت معیار نہیں ہوندا ہے، اس امام علیہ السلام نے اساں یہ درس دیتا ہے کہ اگر تسی اقلیت وچ ہی کیوں نہیں ہو لیکن حق سے ڈٹ چلو۔ تو انتظامیہ اور حکومت اساں مجبور کر رہی ہے کچھ ٹائم تو کہ اسی کسی نہ کسی آخری مرحلے طے کر دیواں، لیکن اسی تھوڑا جا اپنا چونکہ ایک ساڑی تربیت ایسی ہوئی ہے کہ فساد اور انتشار دی طرف اسی نہیں جانا چاہ رہے ہیں، لیکن اسی انتظامیہ آگے یہ اپیل کرساں کہ اساں اس حربے ہوتے مجبور نہ کیتا جلے اور پھر اس تے جڑے نقصانات ہو سن، اور وہ بھی ایک ایسے آدمی جڑا تیسرے محلے تو آ کے ایک ایسی جگہ جو ملکیت ہے لوگاں دی اپنی اور اتھے وہ اگر اپنی مسجد تعمیر کر سن تو یہ کوئی غیر قانونی عمل نہیں ہے۔ تو انتظامیہ آگے اساں دی یہ اپیل ہو سی کہ انتظامیہ تھوڑا جا ہوش دے ناخن کے نے، چونکہ اے ایک ذاتی مسئلے تک نہ آنے تے تشیدہ حالات ضلع رپور وچ اے انتظامیہ بھی اور تاریخ وچ لکھے جا چکے دے کہ جس ویلے کم غیر ہو جلے تے پھر وہ قابو تے باہر ہو ویندا ہے۔ تو میری یہ اپیل ہو سی انتظامیہ آگے کہ انتظامیہ تھوڑا جہا ساڑا ساتھ دے وے اور اساں اپنا یہ جڑا ساڑا آئینی حق ہے وے یہ ضرور اساں مہیا کیتا جلے۔ میں ایک دو گلاں کرنا چاہنا وا، موسم ہی کیونکہ کافی خراب ہے وے اور یہ بڑے دکھ دی گل ہے وے، اور میں بالخصوص کیونکہ میڈیا والے دوست نے انتظامیہ تک، باقی اگر لوگوں دی گل نہ بھی پہنچے میری گل لازمی پہنچنی چاہیے وے، کیونکہ کافی عرصے تو میں دیکھ رہا ہاں کہ بانڈی دے اندر ہر معاملے بھی چاہے کوئی بھی مسلک ہے وے وہ ایک دوجے نال برابر نے، اگر کوئی ماتم ہویا وے پھر بھی برابر نے، کوئی شادی بیاہ ہے پھر بھی برابر ہے وے۔ آیا مذہبی مسجد یا نماز دا معاملہ آوے تو پھر اسانو یاد آوے نا اے فلان ہے تو اے فلان، تو قطعاً ایسا نہیں ہونا چاہیے وے۔ اگر کسی بانڈی دی سرزمین تے اہل تشی لوگاں دے نال اختلاف ہے وے یا انہاں دے نال کوئی مسئلہ ہے وے تو پھر ہر معاملے وچ ہونا چاہیے وے، نہ کہ مسجد دے معاملے بھی اسی اس چیز ہیڈ لائٹ کریے اور پوری دنیا دے اندر پاکستان تو پیغام جاوے کہ دہشت گرد نے، حالانکہ اسلام دہشت گرد نہیں، اسلام امن دا درس دینا وے۔ اور میں داد دینا وا انہاں سارے دوستاں وا کہ اج تک امن دے اندر صبر اور سکون دے اندر بیٹھے رہے۔ اس واسطے انتظامیہ ہوش دے ناخن کندے ہویا کوشش کرے کہ جلد از جلد اس معاملے بہتری دی طرف کن کے آوان اور اللہ دے اس کاراں کھول دیتا جاوے تاکہ اے لوگ اپنی عبادت اتنے اللہ دی کر سکن۔ تو سارے دوستاں بھراراں کے بھی یہ گزارش ہے وے کہ تسی تے میں اسی اس علاقے وچ رہن والے ہاں، اسی بخوبی واقف ہیں، اگر اس علاقے دے اندر اکثریت نہ لوگاں میں اختلاف نہیں، چند ایک لوگ جڑے آ کے اس پورے علاقے دے امن برباد کرنا چاہتے نے، کوشش کر کے انہوں تسی لوگ خود سمجھانے دی کوشش کرو، نہیں تو انہوں علی اعلان بائیکاٹ کرو تاکہ سارے اس علاقے دے اندر امن قائم رہے۔ اللہ تعالیٰ تساں تے ماں صحیح معنیاں میں دین متین دی خدمت کرنے دی بھی توفیق عطا فرماوے اور دین دے نال چلنے دی بھی توفیق عطا فرماوے، اور اللہ کریم جڑے ساڈے انتظامیہ نے جنہاں نے جس معاملے دے اندر جنہاں لوگوں میں پایا وے، اللہ تعالیٰ انہاں دے دل وچ ایسا معاملہ دا پاوے کہ وہ لوگ جلد از جلد امن دے نال اس معاملے طے پاون۔ اللہ تعالیٰ تھوڑی میری میں جو مومنین یہاں مختلف علاقوں سے شرکت نہیں کر سکے ہمارے کالا امیر پور کی طرف سے ان کی نمائندگی کرنے کے لیے یہاں آیا ہوں۔ اللہ نے یہ توفیق بخشی ہے۔ تو قبلہ صاحب ناچیز کی رائے یہ ہے کہ ہم بہت بیک فٹ پہ جا رہے ہیں، یہ بالکل یہ جیسے پڑھے لکھے حضرات یہاں پر موجود ہیں، میں سن رہا تھا کہ بالکل آئین کی خلاف ورزی ہے۔ آئین پاکستان ہر مکتب و ملت اور مذہب کو یہ اجازت دیتا ہے کہ اپنی مذہبی رسومات کو
अंजाम दे, तो मेरे ख्याल में थोड़ा जुर्रत का मुजाहरा करना चाहिए और इंतज़ामिया को एक अल्टीमेटम देना चाहिए। और उसके बाद और ये कोई किसी गलतफहमी में ना रहे कि जिस मकतब व मिल्लत का एक फ़र्द हज़ारों पर भारी हो, जब वो जमा हो जाएँ तो उनकी ताकत का अंदाज़ा कोई नहीं लगा सकता। पहला मकतब अहले बैत की कमज़ोरी किसी के ज़हन में ना हो। किसी भी मकतब व मिल्लत से सबसे ज़्यादा ताकत इकट्ठी कर सकता है ये मकतब, और किसी जगह भी पाकिस्तान में। लिहाजा मेरे ख्याल में उनको उसकी बात है, हम गवर्नमेंट के लिए कि मुसलमान ममालिक हैं, इस मुसलमान मुल्क में अल्लाह के घर को ताला लगाना और उसके बाद एक फर्द की वजह से सारे यानी मसलक शिया हर जगह पर मजलूमियत है, उनके ऊपर हर पाबंदी है, उलमा पर FIR है, लोगों पर FIR काटी हुई है। लेकिन अफसोस है तमाम मुसलमानों पर, हम मुसलमान सब एक हैं, सब एक खुदा को मानते हैं, एक कुरान को मानते हैं, एक रसूल को मानते हैं, इसमें कोई फ़र्क नहीं है। लेकिन सबसे बड़ी अफसोस यहाँ गवर्नमेंट साथ रह के मंदिर के भी तामीर किया गया, उनकी हिमायत किया गया, सिखों को भी यानी प्रोटोकॉल दिया गया। लेकिन सबसे बड़ी अफसोस ये है आल मोहम्मद की इस अजीम खाने खुदा को, मस्जिद अल्लाह का घर है, हर मुसलमान के लिए आज़ाद है कि यहाँ आके नमाज़ पढ़े। लेकिन हमारे गवर्नमेंट ये नहीं समझ रहे हैं, और दूसरे यानी जो अपने आप को मुसलमान कह रहे हैं कि वो आके मस्जिद को ताला लगाना, ये सबसे बड़ी यानी अफसोस है और हम मजम्मत करते हैं यानी इस यानी कार को। लिहाजा गवर्नमेंट से भी यानी दरख्वास्त है कि जल्द अज जल्द इस यानी मस्जिद के यानी को सील ख़त्म करें, और जिसने इस मस्जिद के ऊपर एतराज़ की है बाद गवर्नमेंट उसी को सील करना चाहिए, उसी के ऊपर FIR काटना चाहिए, उसको बंद करना चाहिए कि वो इतनी फासले पे होने के बावजूद भी इस यानी मस्जिद पर नुक्ताचीनी करते हैं। ये मुसलमान कहाँ से है कि फ़लस्तीन में इतनी मस्जिदें यानी तबाह हो रहा है यहूदियों की वजह से, लेकिन वहाँ वो कुछ नहीं कहते हैं, कुछ एतराज़ात नहीं करते हैं। लेकिन यहाँ यानी लाउड स्पीकर पर आज़ान इलाही अल्लाह के नाम को, रसूल के नाम को, रसूल की आल के नाम को लेते हैं, या वो उसके ऊपर उसको तकलीफ़ हो जाता है। खुदा से दुआ है पाक परवरदिगार आलम यहाँ का जात मासूमीन हम सबको आल मोहम्मद की और खुदा और फरामीन रसूल पर करने की तौफीक अता फरमाए। आप सब जैसे कि जानते हैं कि इस बात को 1.5 महीने से ऊपर हो गया और खाना खुदा को बंद किया गया, और हकीकत में खाना खुदा को बंद करने वालों के ऊपर FIR होनी चाहिए। मैंने पहले भी यही मशवरा दिया था कि जिस AC ने यहाँ पे आके ये लगाया है सील का वो, और DSP है, इनके ऊपर FIR की दरख्वास्त देनी चाहिए कि खाना खुदा को गैर कानूनी तौर पर कैसे आप सील कर सकते हैं। ना कोई कानून है इस बात का कि अल्लाह के घर को कहीं पे ऐसी कोई मिसाल ही मौजूद नहीं है पूरे पाकिस्तान के अंदर, और ये पहली दफ़ा यहाँ पे हुआ। और ये लानत का तो करीपुर की इंतज़ामिया ने अपने गले में डाला है कि इन्होंने अपने गले में डाला है और खाना खुदा को बंद किया है। और कुरान हकीम ने तो कहा कि अल्लाह की हाजत वो तामीर करते हैं, वो उनको आबाद करने की कोशिश करते हैं जो अल्लाह पर ईमान रखते हैं और तकवा इलाही उनके अंदर होता है। तो इसका एक तो इसका मफहूम है, तर्जुमा है। अब इसके अंदर अगर गौर करें तो एक इसका मुतज़ाद पहलू है कि मस्जिद को कौन बंद करता है जिसका अल्लाह पर ईमान नहीं, मस्जिद को कौन बंद करता है जिसके अंदर तकवा नहीं। तो ये इस कुफर का इजहार किया इंतज़ामिया ने और इस मस्जिद को और खाने खुदा को बंद किया, और फिर वो पीछे वो भी मौजूद है कि जिसके मुतालबे पर यह किया गया, जो खुद कलदम तंजीम का रुकन सारी इंतज़ामिया नहीं जानती। और उन एजेंसियों वालियों की भी तहकीक होनी चाहिए कि जिन्होंने इसका नाम शेड्यूल 4 से निकालने की रिपोर्ट दी, इसका नाम शेड्यूल 4 के अंदर मौजूद था। तो ज़ाहिर है यहाँ पे मौजूद जो तैनात थे एजेंसियों के लोग, उन्होंने रिपोर्ट दी होगी, इसका नाम निकाला गया कि ये पुरअमन है। क्या पुरअमन लोग इस तरह के होते हैं? इस गांव में सिर्फ शियों के साथ उसे मसला नहीं, ये बहुत सारे लोग यहाँ के मौजूद हैं और हम भी जानते हैं। अगर किसी बरेलवी मसलक की मस्जिद तामीर है तो वहाँ भी उसको तकलीफ होती है। कोई मिलाद का जुलूस निकलता है उस पर तकलीफ होती है,
کوئی اور مطلب یہاں پہ اہل حدیث ہیں، دوسرے ہمارے برادران اہل سنت کے، وہ کچھ کرنا چاہتے ہیں، اس پہ بھی تکلیف ہوتی ہے۔ تو جب ایک پورا شر یہاں پہ موجود ہے اس کی صورت میں، تو انتظامیہ کو اس کو لگام ڈالنی چاہیے، نہ کہ انتظامیہ اس کے دباؤ میں آ کر یہ کام انجام دے۔ میں یہاں پہ صرف موسم خراب ہے، مختصراً صرف اتنا کہتا ہوں، اگر جمعے کے دن تک انتظامیہ ہماری اس مسجد کو نہیں کھولتی تو جمعے کی نماز انشاءاللہ ہم خود اس مسجد کے اندر ادا کریں گے۔ اس معاملے کو حل کریں اور جمعے سے پہلے پہلے اس مسجد کو ڈی سیل کریں، نہیں تو نماز جمعہ انشاءاللہ تمام ڈسٹرکٹ کے لوگ، تمام تشیع، ان کو دعوت دی جائے گی اور نماز جمعہ یہاں مسجد کے اندر ادا کی جائے گی، اور اس سیل کو ہم خود کھولیں گے، کیونکہ یہ سیل خود غیر قانونی ہے، پاکستان کے قانون کے تحت نہیں ہے کہ پاکستان کے قانون کے تحت ہو، غیر قانونی ہے۔ پھر بھی ہم نے صبر کیا، انتظامیہ کو ہمارے صبر کی تعریف کرنی چاہیے کہ اس گاؤں کے، اس شہر کے امن کے لیے ہم نے اتنا عرصہ صبر کیا، ورنہ اگر آگ لگانا چاہتے تو شاید اس معاملے پہ پورا ملک جو ہے وہ اس آگ کی لپیٹ میں آ سکتا تھا، لیکن ہم نے صبر کیا۔ یہ ہماری اس وطن کے ساتھ وفاداری، اس قوم کے ساتھ وفاداری، اس گاؤں کے ساتھ وفاداری کی دلیل ہے۔ اگر کوئی، جیسے کہ پہلے بھی کہا گیا، اگر کسی کو بہت زیادہ شوق ہے گرانے کی تو آ جائیں، انتظامیہ بیچ میں سے ہٹ جائے، آ جائے، گرا لیں، آئے، آ کر کوئی ہاتھ لگا کے دکھائے، اور اس میں کوئی وہ نہیں ہے، ہم شر نہیں چاہتے، لیکن یہ ہماری مہلت ہے، انتظامیہ کے لیے الٹیمیٹم ہے۔ جمعے کے دن تک ہماری مسجد ڈی سیل ہوئی تو ٹھیک، نہیں تو جمعے کے دن ہم خود اس کو ڈی سیل کریں گے۔ اس سردی کے موسم میں لاؤڈ سپیکر ہم نے الگ لگائے ہوئے ہیں، اب پھر آگے موسم بھی خراب ہو رہا ہے، اب اس میں چھوٹے بچے جہاں پہ نماز پڑھنے کے لیے آتے ہیں تو وہ کس جگہ پہ پڑھتے ہیں؟ سبق پڑھتے ہیں یہاں پہ، جو مسجد کے ساتھ مربوط معاملات ہوتے ہیں وہ سارے باہر انجام پا رہے ہیں 1.5 مہینے سے، لیکن انتظامیہ کے کانوں پر جوں تک نہیں رینگتی اور انہیں کوئی احساس نہیں ہے، بے حس لوگ ہیں، ان کے اندر کوئی احساس نہیں ہے، اور ایک دہشت گرد کے کہنے پر یہ سارے کام انجام دیتے ہیں۔ تو اب ظاہر ہے اگر وہ طاقت کا مظاہرہ کرنے کی دھمکی دے سکتا ہے، اس نے صرف دھمکی دی ہے، ہم پھر مظاہرہ کر کے بھی دکھائیں گے انشاءاللہ، اور یہاں بھرپور انداز سے نماز جمعہ قائم ہوگی۔